بسم اللہ الرحمن الرحیم۔ لیہ ٹی وی ایچ ڈی دا مقبول پروگرام تھل رنگ گھن کے تہاݙا میزبان، تہاݙا بھائی شمشاد سرائی حاضر خدمت ہے تے سلام عرض کریندے۔ سامعین تے ناظرین، جیویں جو تہاکوں علم ہے، ساݙے ایں پروگرام the format Saraiki زبان و ادب تے تاریخ ثقافت ہے۔ اساں ہر ہفتے تھل رنگ اچ وسیب دے مہاندرے، جڳ سیاݨے، دانشور، لکھاری، شاعر، کہیں نہ کہیں شخصیت کوں مدعو کریندے ہیں۔ او ساݙے سٹوڈیو اچ لنگھ آندن تے اساں تہاݙے تک انہاں دی گزری وہاݨی، انہاں دی خدمات ادبی علمی پچیندے ہیں، انہاں نال ڳالھ مہاڑ ہوندی ہے تے انہاں دی شاعری دے اتے گفتگو ہوندی ہے، انہاں دا کلام سݨدے ہیں۔ تے اڄ ساݙے کول جیڑھی مہان ہستی تشریف فرما ہے، او پورے سرائیکی وسیب وچ کوئی ڳجھی شخصیت کائنی۔ او بالکل پرے پرے تے انہاں دا ہک بہترین حوالہ موجود ہے۔ سرائیکی زبان و ادب دے حوالے نال، ثقافت دے حوالے نال۔ میݙی مراد ہے سائیں رفیق ہمراز سنجرانی سائیں ہوݨاں۔ او اڄ ساݙے تھل رنگ سٹوڈیو اچ لنگھ آئن۔ اساں انہاں دے دلوں بجانوں تھورائت ہیں۔ سائیں، مہربانی تہاݙی۔ ساݙا پروگرام تہاݙے تائیں پہنچاوݨ واسطے ساݙے سٹوڈیو انجینئر سائیں میاں عبدالرحمن فریدی صاحب ہن۔ اساں انہاں دے ہمیشہ ممنون ہیں، رہندے ہیں۔ سامعین تے ناظرین، جیویں جو میں تہاکوں پہلے ݙس چکاں، رفیق ہمراز سنجرانی سائیں کوں کون نہیں ڄاݨدا؟ ہر کوئی ڄاݨدے، لیکن میں ہمیشہ ایہا ڳالھ کریندا ہونداں کہ ساݙے لیہ ٹی وی ایچ ڈی دے پیج دے اتے جیڑھے نویں نوجوان سوشل میڈیا تے ٻہہ کے ݙیہدے ٻیٹھن، انہاں دے ڄاݨݨ کار اساں انہاں دی اپݨی زبانی انہاں دا تعارف کرویسوں کہ انہاں دا ڄم پل کتھوں دا ہے، انہاں دا تاریخی خاندانی پس منظر کیا ہے اور انہاں دے ٻال ٻلوڑے کیا کریندے پئن اور اے آپ کیا کریندے رہ ڳئن اور کݙاں کنوں انہاں شاعری شروع کیتی اور کیڑھے کیڑھے تنظیماں چ انہاں خدمات انجام ݙتیاں تے اڄ کل اے کیا پئے کریندن۔ بسم اللہ سائیں۔ السلام علیکم محترم سامعین، سب توں پہلے تاں میں میاں شمشاد سرائی صاحب دا مشکور ہاں۔ انہاں نے ساکوں اتھاں سݙے، انہاں نے ساݙی تعارف، سارا ڳالھیں اے انہاں نے کیتن، میں انہاں دا تہہ دل کنوں مشکور ہاں تے انہاں دی مہربانی۔ میں سر سب توں پہلے جناب کوں ݙساں کہ میں تونسہ شریف دے نال ہک قصبہ ہے بوہڑ۔ اچھا۔ جتھاں میں ڄمیاں، پلیاں، پیدا تھیاں۔ میݙے والد صاحب، میݙے قبیلے دے لوگ ملازم پیشہ لوگ ہن۔ صحیح۔ پڑھدے رہ ڳئے اساں اتھوں کولوں، بوہڑ کولوں تونسے ویندے ہاسے، پیدل سفر کریندے ہاسے، اچھا۔ انہاں بساں ٹریفک ٻہوں گھٹ ہوندی ہئی۔ صحیح۔ تے اتھوں میں میٹرک ہائی سکول تونسے توں کیتی ہے۔ اچھا۔ میں جیڑھے ویلے کیڑھے سال دی ڳالھ ہوسی؟ اے سر 77، 78 دی میں 77۔ میٹرک، ٹھیک ہے۔ نویں اچ ہامی سائیں۔ تے میں شعر و شاعری کریندا ہم، اوں ویلے ساݙے استاد اقبال سوکڑی صاحب ہوݨی محترم، ماشاءاللہ۔ انہاں دی ساکوں صحبت حاصل ہئی۔ سرائیکی غزل دا ٻہوں وݙا ناں ہے۔ جی ہاں، مصطفیٰ خادم صاحب ہوݨی میݙے علاقے دے، اساں تقریباً ہم عمر شاعر ہیں، بشیر غمخوار صاحب۔ واہ واہ۔ انہاں نال مقصد ہے ساݙی اٹھک بیٹھک، ساݙی کمپنی صحبت ہوندی۔ جی سائیں۔ تے اس توں بعد جناب میݙے سب توں پہلے جنہاں نے میکوں رہنمائی کیتی، میݙے سکول دے استاد غلام فرید خان ملغانی صاحب ہن، ماشاءاللہ۔ اقبال سوکڑی صاحب دے عزیز ہن۔ جی جی۔ انہاں نے میݙی رہنمائی کیتی، ول میں انہاں دے ہی نال چلیاں، ول میں اپݨا جیڑھا ادبی استاد سائیں پرواز قصراݨی صاحب ہن، انہاں کوں میں، میݙے شکری الطاف پرواز الطاف جی پرواز قصراݨی صاحب۔ ناں ہے سائیں۔ انہاں دے اڳوں مٹھائی رکھی، انہاں کوں استاد جو کیتا۔ انہاں نے ساݙی رہنمائی کیتی۔ جی، جی۔ اور انہاں دی مہربانی ہے۔ تے آدمی سکھدے لفظیں کولوں۔ جی ہاں۔ ادب تخلیق کریندے۔ اور الحمدللہ میں میٹرک توں بعد ول میں ایف اے، بی اے، میں ایم اے کیتی اسلامیات دے وچ۔ اچھا، ماشاءاللہ۔ اور میں ملازم۔ اݙاہیں کیتی یا اتھاں آ کے؟ نہیں سئیں، میں اتھاں ہی اوں ویلے کیتی۔ اچھا، اُرے۔ ول سب توں پہلے میݙی جاب لڳی سی، میں اوں ویلے بی اے کر گھدا ہئی۔ تے میری زرعی ترقیاتی بینک اچ جام پور ملازمت لڳی۔ اچھا، ماشاءاللہ۔ اتھاں جام پور بڑا ادبی حلقہ ہئی، بڑے اچھے لوگ ہن، انہاں نال عزیز شاہد صاحب دی صحبت ساکوں میسر ہئی۔ واہ واہ، عزیز شاہد صاحب۔ مشاعرے وغیرہ اتھاں ہی پڑھدے ہاسے۔ اور اتھاں سعید منڈا تلائی والے تے اساں ویندے ہاسے، عزیز شاہد صاحب نال ہوندے ہن۔ اچھا، اچھا۔ مشاعرے تھیندے ہن، بڑا جو ہوندا ماحول آ۔ ماحول آ، عاشق بزدار صاحب کولوں میرے والے تے۔ واہ واہ۔ تے انہاں لوگاں نال ساݙی بڑی کمپنی تھیندی ہئی۔ صحیح۔ اور اساں انہاں لوگاں کولوں ٻہوں کجھ سکھیے، انہاں ساکوں ٻہوں کجھ ݙتے۔ ول طارق صاحب ہوݨی اتھاں اکثر ساکوں ملدے ہن، آندے ہاسے۔ اچھا۔ ولا واپس ڈی جی خان، ڈی جی خان کولوں شاستر دن کݙیں رک ویندے ہاسے۔ تے بہرحال اے ساکوں صحبت انہاں دی رہ ڳئی ہے۔ تے میں سرائیکی دیاں ݙو کتاباں ہن میݙیاں، سوچ سولی، خواب کنوارے۔ واہ واہ۔ اور میں ہک ٻئی کتاب وی تخلیق کیتی، اوندا مسودہ ݙتے میں پریس والے کوں۔ اللہ تعالیٰ اونکوں غریق رحمت کرے، او فوت تھی ڳئے شودا، پتہ نہیں او کتھاں ڳالھے، میݙا او پوری کتاب میکوں اڄ تک نہیں ملی۔ بہرحال میݙے کولوں کجھ ہن جیڑھے میں او کاغذ کٹھے کیتے ہن، میں انہاں تے محفوظ کرݨ دی کوشش کریندا پیاں، امید کافی او تھی ویسی۔ چلو، ماشاءاللہ۔ بہرحال جیڑھا نا اتھاں ول بینک دی نوکری چھوڑ کے سئیں میں ولا اتھاں لیہ آیا ہوں۔ اچھا۔ اتھاں بلڈنگ ڈپارٹمنٹ وچ میں نوکری کیتی۔ لیہ کیڑھے سن، یاد ہوسی؟ اے میں 1983 وچ آیا۔ 83 وچ آیا۔ جی، جی، میں تقریباً اگست دا مہینہ سی۔ رہائش وی وت اتھاں ہی آن؟ میں رہائش وی ولا اس توں بعد پہلے تاں سرکاری طور تے کوارٹر ملیا ساکوں۔ ٹھیک۔ اس توں بعد ولا میں اپݨا گھر، مکان، جاہ گھدی۔ اچھا، اچھا۔ اللہ تعالیٰ بخشے میرے دوست کوں، حسن وقار جکھڑ صاحب، اے نویں 10ویں اتھی سارے کٹھے پڑھدے ہن۔ اچھا، اچھا۔ اتھاں ول انہاں نے میکوں سید غلام عباس شاہ صاحب کولوں میکوں گھنا ݙتی۔ اچھا۔ عیدگاہ چوک دے اُتے نال تھئی۔ اچھا، اچھا۔ جگہ، میں گھر بݨایا، میں اتھاں رہ ڳیوم۔ ٹھیک ہے۔ بس اس توں بعد ساݙے نال سونا خان بلوچ صاحب، میں ذکر ضرور کریساں انہاں دا۔ انہاں نے ساݙے کولوں آئے، میکوں بھئی گیت لکھ ݙیو، میں ڳاندا گلوکار ہاں۔ او مرحوم۔ بس اسلم میوزک سینٹر والا ہئی۔ ہاں۔ میں ول انہاں گیت وغیرہ لکھ ݙتے، عید دا ݙینہہ ہے، میکوں ملو سڄݨ۔ ہاں، اے تہاݙا گیت ہے؟ بڑا جی۔ ماشاءاللہ، صحیح ہے۔ بڑا مشہور۔ بہت مشہور تھیا۔ جی، بڑا مشہور تھیا سئیں۔ انہاں دے سی ڈی دا، جی، ٹاپ the. جی، بالکل صحیح۔ ٹائٹل گیت ہے۔ بالکل ہی سئیں۔ باقی گلوکار وی گیت ڳاندن، کلام ڳاندن میݙا۔ اچھا، اچھا۔ ݙوہڑے، گیت سارے راول بلوچ، استاد راول بلوچ دی ساکوں صحبت بڑی میسر ہئی، ہے وی سہی، ہݨ وی ہے۔ ہاں، اور راول بلوچ ساݙے لوک موسیقی دے وݙے ناں ہن۔ بالکل ایویں سئیں۔ ہاں۔ اچھا، ول جیڑھی شاعری ہے، او موسیقی کولوں تھوڑی جہی ایویں، جیڑھی موسیقی دی شاعری ہے، او الگ ہے۔ جی ہاں۔ جیڑھی ادب دی شاعری ہے، او ہک الگ ہے۔ اوندی ہیئتاں تبدیل تھیندیاں۔ بالکل ایویں سئیں۔ اچھا، ول جیڑھی سٹیج دی شاعری ہے، جیڑھی عوام چاہندی ہے یا سݨدن لوگ، او شاعری ٻئی ہے۔ اوندا مزاج وی ہے۔ اوندا مزاج وی ہے۔ ہاں۔ بس او ول جیڑھا نا سئیں پچھے اساں راول بلوچ صاحب ہوݨی کولوں، انہاں کولوں او جیڑھی ہوندی ہے نا سئیں موسیقی دے سراں وچ، جی، جی۔ اساں اوہو کر کے اوندی لے بݨا کے جوڑ کے اساں ولا گیت لکھ کے انہاں کوں ݙیندے ہاسے۔ راول بلوچ صاحب ہوݨی اپݨا او رنگ ورتیندے ہن۔ اچھا۔ ول او پچھے جاں کوں آہدے ہن یا ݙیندے ہن گیت، اساں ݙے ݙیندے ہاسے، ادروائز او آپ ڳاندے ہن تاں آپ ڳاندے رہ ویندے ہن۔ اچھا، اچھا۔ تے اس توں بعد جیڑھے نا سئیں اساں تہاݙا، میرا خیال ہے کہ گیتاں دا وی ہک علیحدہ بݨ جی ہاں، بالکل ایسی۔ گیتاں دا علیحدہ وی ہن۔ بڑیاں کیسٹاں، اوں ویلے تاں کیسٹ ریکارڈ تھیندی ہئی۔ Cassette record. تے سی ڈیاں ریکارڈ تھیندیاں رہ ڳئین، ول او وی نال ہی جو ہے پیا البم انہاں دا۔ اچھا، اچھا۔ تے 1985 وچ وی اساں جتھیں ول عطاء اللہ عیسیٰ خالقی صاحب آ ڳئے۔ اچھا۔ 89 وچ اتھاں گلستان سینما وچ مشاعرہ تھیا، ول اتھاں اساں انہاں باقاعدہ ونڄ ملے ہیں، میکوں گھن ڳئن۔ اچھا۔ اور انہاں دا پروگرام دا جیڑھا مشاعرہ دا ہئی، او تنویر شاہد محمد زئی۔ محمد زئی صاحب۔ انہاں دے نال میں ٻانہہ ٻیل تھیاں، شاعر میں انہاں کوں مدعو کرا ݙتن، سݙا ݙتن، عزیز شاہد صاحب ٻئے۔ سانول سنگت ہئی۔ سانول سنگت۔ ول عطاء اللہ عیسیٰ صاحب میکوں سانول سنگت دا لیہ دا صدر بݨایا اپݨے ہی نال۔ اچھا۔ ماشاءاللہ۔ اور ایہو کیتوس، ول اس توں بعد جناب اساں بڑا عرصہ انہاں دے نال رہ ڳئے۔ منشی منظور وی ایندے سانول سنگت دی بعد چ آیا؟ منشی منظور سئیں ٻہوں بعد دی ڳالھ ہے سئیں۔ جی ہاں، منشی منظور صاحب ہݨ ٻہوں، اے پہلے تاں اے موسیٰ خان وکیل صاحب ہن۔ اچھا، اچھا۔ سب انہاں کولوں منشی ہن، اتھوں منظور مشہور تھیا۔ تے اس توں بعد جیڑھا نا اتھاں صابر ہوٹل تے مشاعرے تھیندے ہن سئیں، اے ول پچھے کݙیں کݙیں آ ویندا ہا مشاعرے سݨݨ۔ تے بعد اچ ول جیڑھا نا سئیں اے فاروق روکھڑی صاحب آئے اتھائیں ہائی سکول دے وچ، تے اوں ویلے منشی منظور صاحب ہوݨی پچھے اتھاں آ کے مشاعرہ پڑھے۔ اچھا، اچھا۔ سب پتہ لڳے کہ بھئی جیڑھا نا اے بہرحال اچھا لکھدے ہن، اچھا شاعر، اچھے گیت ہن۔ لالا عطاء اللہ عیسیٰ خیلوی وی تہاݙا کوئی گیت ڳایا؟ میݙے ڳائن سئیں ݙوہڑے وی انہاں نے ڳائن سئیں۔ ٹھیک ہے۔ تے اس توں بعد جیڑھا نا سئیں منصور ملنگی صاحب وی ڳاون۔ واہ واہ۔ اور اس توں بعد اعزاز ہے ساکوں، تھل اور دامان کوں، جیڑھا ڳاندا ہے بڑا۔ ماشاءاللہ سئیں، اللہ تعالیٰ انہاں کوں سکھی رکھے۔ تونسہ شریف دے بڑے گلوکار ہن جیڑھے ڳاندن۔ اچھا، اچھا۔ بس ارشاد ہے ٻیا، اس توں بعد جناب او فاروق محرم صاحب ہن۔ فاروق محرم صاحب۔ جی، جی۔ اڳلے ݙینہہ اتھائیں جیسل آئے ہوئے ہن، ملاقات وی تھئی۔ جی، جی، بالکل سئیں، بالکل۔ بس تے او سارا باقی جیڑھے سئیں اساں ادب تخلیق کیتے اور الحمدللہ ساݙیاں ݙو کتاباں ہن اور اچھی انہاں کوں پذیرائی ملی ہے، بالکل سئیں۔ اور اوندے بعد جیڑھے نا باقی مشاعرے ہݨ اڄ کل کائے نہیں رہ ڳئے۔ او نہیں رہ ڳئے جیڑھے معیاری ہوندا، معیار ہوندا۔ ہاں، ادب احترام کوئی نہیں سئیں، ہݨ نوجوان سݨݨ والے وی اچھے سݨویے ہوندے ہن۔ بالکل ایویں ہے۔ اتھاں سر او عظیم تائب صاحب کرویندے۔ عظیم تائب، ہاں، جیڑھا بائی پاس، بائی پاس والا۔ بائی پاس دے اتے کلاسرے صاحب ہوݨی کرویندے ہن، ملک حسن وقار جکھڑ صاحب۔ اور ݙو مشاعرے مشہور ہن۔ جی ہاں، بالکل۔ ہک اے عظیم تائب کرویندا، جی، جی۔ ہک مل موڑ تے کرویندا، او محمد حسین کمبر۔ بالکل ایویں سئیں، بہت بڑے اور بڑے اچھے مشاعرے تھیندے ہن۔ اچھے مشاعرے۔ اور بڑی مخلوق خلق خدا دی آندی ہے، بڑے دور دور توں آندے ہن مشاعرے سݨݨ واسطے۔ جی، جی۔ تے ہݨ کجھ جیڑھے نا او موبائل نے آ کے کم کوں خراب کیتے۔ اے وی تھئے، اے وی تھئے۔ ہر بندہ جیڑھا نا ہتھ اچ موبائل پاتی ٻیٹھے، او جے شے چاہیدی ہے، او اتھاں ڳول کے او اپݨا ݙیہدا ٻیٹھے، سݨدا ٻیٹھے۔ بالکل۔ او ڳالھیں ہݨ رہ ڳئن۔ اڳے سٹیج دے اتے باقاعدہ بڑی ایہا ہوندی ہئی۔ شاعر کوں لوک ݙیکھݨ واسطے آندے، جا ݙیکھو کینجھے بندے ہن، کیویں ہن۔ بس، تے ہݨ او ڳالھ کائنی۔ تے ول کجھ شعراء کرام نے وی تھوڑا جیہا سلسلہ جیڑھا نا او اپݨا وڳاڑے۔ وڳاڑے۔ بس، اوندے وچ جیڑھے نوجوان ہن، او وی بزرگاں دا احترام نہیں رہ ڳیا۔ یا نہیں رہ ڳیا۔ اور او نہیں ایہو کریندے۔ او جیویں ریت روایت ہئی، ہک ݙوجھے نال بڑے رل مل، جی ہاں، بالکل، بالکل ایویں۔ اور جھک نوائی نال۔ جی، بالکل ایویں۔ جیڑھا تازہ کار شاعر ہوندا، او سینئر کوں عزت ݙیندا۔ بالکل ایویں سئیں، بالکل۔ تے میرے خیال وچ او وت ماحول جو نہیں رہیا۔ نہیں رہیا، بالکل، او مشاعرے ختم تھی ڳئے۔ مشاعرے ختم تھی ڳئے۔ بس ہݨ ہر کوئی جیڑھا نا سئیں، بس او فیس بک تے یا یوٹیوب دے اتے اپݨا او جو بݨائی کھڑن چینل یا جو وی ہے، انہاں the page ہے پیا، اوندے اتے او جناب اپݨی شاعری سݨوا ݙیندن، لوک سݨدے ٻیٹھن۔ بہرحال، اے لوکاں تک پہنچ ویندی ہے جیڑھی نویں ڳالھ ہے، نویں چیز ہے۔ لیکن اڄ وی میں سمجھدا کہ اے عارضی چیزاں ہن۔ جی ہاں۔ سمجھے وے؟ او ہک وار میکوں ہک دوست ݙسیندا پیا ہئی کہ یوٹیوب دا جیڑھا مالک ہے یا ایدا اپݨا فیس بک دا، او چاہندے پئن کہ اساں یکدم ایکوں ہک دفعہ ولٹیندے ہیں۔ جی ہاں۔ تاں او سارے پریشان تھی ڳئے۔ جی ہاں۔ سارے تاں ڈیٹے کھڑن تے۔ جی، بالکل ایویں سئیں۔ تاں اے سمجھو چا، ایویں سمجھو چا نا کہ بھئی اے ریڈی میڈ سلسلے ہن۔ جی، بالکل ایویں سر۔ اے تاں جیڑھے ویلے ݙیکھو نا سر، پہلے ہݨ شروع وچ ریڈیو آیا، ریڈیو توں بعد ولا، اس توں بعد جناب ٹی وی آیا، بلیک اینڈ وائٹ، will colour T V آ ڳیا، ول ٹی وی سٹیشن آ ڳئے۔ اور اوندے بعد جناب ہݨ روہی ٹی وی تے سب سݙے نے، اتھاں پروگرام آئی پیا، روہی رنگ، عارف ملغانی صاحب میزبان۔ جی ہاں۔ تے انہاں نے باقاعدہ سارے انٹرویو وی کیتے، انہاں نے او ساری شاعری وی سݨی اور اتھاں اساں ڳئے ہیں۔ اور اس توں بعد اے کہ جیڑھی چیزاں کھڑین فیس بک تے ہوندے تے آخر اے ہک ݙینہہ وار خراب ختم تھی ویندن۔ جی ہاں۔ ہݨ ویڈیو کیسٹاں دا ݙیکھو کتنا ہک رواج آ، ویڈیو کیمرے ہن پہلے کنوں، ختم تھی ڳئے۔ ختم تھی ڳئے۔ اور اوندے بعد جیڑھا نا سئیں ہݨ ول اوندی جاہ دے اتے موبائل آ ڳئے۔ اے ٹک ٹاک آ ڳئی ہے، فیس بک آ ڳئی ہے، ٻیاں چیزاں آ ڳئین۔ لیکن او میں سمجھدا کہ جیڑھا او خالصتاً ادب ہا نا، جی ہاں۔ او ہݨ ٹک ٹاک تے سنابری آ ڳئی۔ بالکل ایویں۔ اتھاں تہاݙے کنوں او سنجیدہ شاعری سݨݨ والے کوئی نہیں۔ جی ہاں۔ اتھاں جیڑھا نا عوامی پن ہے، ایویں بس چھور چھرکے والا۔ جی ہاں۔ تساں او اگر او کریندے ہو تاں او تہاکوں زیب نہیں ݙیندا۔ بالکل ایویں۔ ٹھیک ہے نا جی؟ جیڑھا نواں نوجوان ہے، او میں انہاں کوں سوشل میڈیا ہی شاعر آہداں۔ بالکل ایویں سئیں۔ سمجھے نا؟ کئی دوست ساݙے ہن، اتھاں مشاعرے کریندن اور انہاں کوں ہی اہمیت ݙیندن، لیکن انہاں کوں میں کئی دفعہ ݙٹھے اتھاں آ کے، اتھاں سوشل میڈیا تے تاں واہ واہ ہے انہاں دی۔ جی ہاں۔ اتھاں داد نہیں گھن سڳے۔ بالکل ایویں۔ اور ول اکثر میں ہݨ حافی صاحب کوں میں ہک دفعہ ݙٹھے۔ جی ہاں۔ کیا نام ہے، تہذیب حافی۔ تہذیب حافی صاحب، جی بالکل۔ او سوشل میڈیا تے چھایا پئے۔ جی ہاں۔ لیکن اتھاں منشی منظور والے مشاعرے جو آئے، جی ہاں۔ اتھاں داد نہیں گھن سڳیا۔ جی ہاں، بالکل ایویں سی۔ ایویں ٻئے وی ہن۔ اصل ڳالھ اے سی کہ او شاعر، بلکہ میں ناں تاں کہیں دا نہیں گھندا۔ جی ہاں۔ او سر ایویں ہے کہ کجھ شاعریں دا کلام جیڑھے تخیل، اصل ہے شاعری دے وچ خیالات۔ خیالات۔ او خیالات جیڑھے نا وچوں ایویں کاپی کریندن، وچوں ایویں سمجھو چرا گھندن یا کوئی انہاں دے ایہہ ہن۔ باقی لفظ جیڑھے نا او کہیں دی میراث کوئی نہیں۔ میراث۔ لفظ ہر بندہ استعمال کر سڳدے، زبان ہے ساݙی، اساں اوندے وچ ہر بندے ٻولیندے ہیں، ہر بندہ ایہو کریندے۔ جی۔ تے جیڑھا خیال کوں چراوݨ والی ڳالھ ہے نا، او اچھی ڳالھ ہے۔ او اچھی ڳالھ ہے۔ بس، کوئی مختلف شعراء نے او جو کیتن، او بڑے بڑے شاعر ہیں، میں او ناں نہیں گھندا انہاں دا۔ جی ہاں۔ اور مشہور انہاں دے گیت ہن، مشہور ݙوہڑے ہن۔ ہاں۔ ایویں مقصد ہے کہ ہک صدر دین دا شاعر دا ݙوہڑا ہا، او ہک وݙے شاعر نے جناب اپݨا ناں تے لا ݙتے۔ بس، جی ہاں۔ اے سرکا۔ ہاں، ہاں، پر میں نہیں ناں گھندا انہاں دا، اساں تیݙے ہیں، اوندا وی ایویں، ایندا ایویں، بالکل سیم، کاپی ٹو کاپی۔ بالکل۔ تے او اپݨا انہاں نے کیتے۔ نہیں، او زمین استعمال کرنا اساتذہ دی ہک ٻئی شے ہے۔ سر، زمین کرن، لیکن جیڑھا خیال ہے نا، خیال ہے، او تاں مطلب اپݨا ہے۔ اور اصل ڳالھ ہے کہ جیڑھی کتاب دی یا ہے نا سئیں، اصل ہݨ جیڑھی حسن ہے یا ایہو ہے، اور جیڑھا ادب ہے، او کتابیں دے وچ لاتھے۔ کتابیں وچ۔ اور اے 100 سال تک، ہزاریں سال تک اے محفوظ ہے۔ محفوظ ہے۔ اے کݙہیں نہیں ویندا، نہ ایہو ویندے، اور اے آوݨ والا نسلاں ایکوں پڑھسن، ݙیکھسن، ایہو کریسن، اور اپݨا او ایہو لیسن کہ بھئی کیا، کیویں۔ اے تے ہک اپݨی ورتھ ہے، جے کتاب کوں بندہ چا ٻاہندے نا، اوندے ورق دی جیڑھی خوشبو آندی ہے، او وی ہک الگ ہے۔ بالکل۔ اچھا، اوندے پڑھݨ دا ہک مزہ الگ ہے۔ جی ہاں۔ اڄ کل جیڑھا نوجوان آہدے نا سئیں، PDF کتاباں ہن تے او کیا ضرورت ہے انہاں دی تے یہ وہ، میں سمجھدا کہ او عارضی ہے۔ بالکل ویسے۔ ٹھیک ہے نا جی؟ جی، بالکل ویسے۔ کون اتھاں کھلیسی، کون اتھاں انہاں کوں بس زیادہ پڑھدے۔ جی، جی ہاں۔ زیادہ سے زیادہ ݙو چار پیج اتھاں پڑھدے بندہ، او یا تاں بیٹری ڈاؤن تھیوݨ پئے ویندی ہے یا کوئی ٻیا مسائل۔ تاں سر، میں ہݨ تہاکوں عرض کراں کہ راجہ انور دی کتاب آئی نویں نویں، جھوٹے روپ کے درشن۔ جی ہاں۔ حقیقت اے ہے کہ او کتاب ایسی اچھی کتاب ہے ادب دی، اوندے وچ ادب ہے، اوندے وچ ٻہوں بڑے ایہے ہن پئے۔ جی۔ اور او کتاب میں شروع جو کیتی تے میں اونکوں، او میکوں ورقہ بند نہیں تھیندا میݙے کول۔ ایویں۔ کہ بھئی اوندے وچ اتنی ایہا ہے کہ لذت یا اوندے وچ اڳوں کیا تھیسی، اڳوں کیا تھیسی، اڳوں کیا تھیسی، او میں پوری بندہ کتاب پڑھدا رہے۔ جی ہاں۔ اور میں بار بار اوں کتاب کوں چا کے پڑھدا۔ اور اوندے وچ ٻہوں ادب ہے، اوندے وچ بڑا اچھے خیالات، اوندے وچ بڑا اچھا ڳالھیں ہن پیاں۔ تے اے چیزاں ہن پیاں۔ اچھا۔ اچھا، اے ݙسو، اے سنجرانی قبیلہ جی ہاں۔ جیڑھا ہے، اے زیادہ تر تاں اساں سندھ وچ انہاں دا ناں سݨدے ہیں۔ سر، اساݙے جیڑھے ہن بزرگ، او بلوچستان وچوں، دالبندین وچوں، اچھا۔ اتھوں مائیگریٹ تھی کے اتھاں ایں مختلف اضلاع وچ، ڈی جی خان وی ٻیٹھن ساݙے، بلوچستان وچ۔ سندھ وچ وی ٻیٹھن ساݙے، منیر احمد سنجرانی ساݙا اتھاں سندھ وچ ہے، ساݙے انہاں نال ہن پئے آ ونڄ۔ اچھا، اچھا۔ اتھاں دالبندین جیڑھے نا سئیں سردار ہاشم خان جیڑھا نا ساݙا بزرگ وݙکا ہا، واہ۔ عاطف خان سنجرانی اے ہݨ جو رہ ڳئے، یا ساݙا اپݨا چیئرمین سینیٹ رہ ڳئے۔ جی، جی، بالکل۔ اے سارے ہاں، انہاں نال چیئرمین صاحب، جی ہاں۔ سنجرانی قائل۔ تے اس توں بعد اے ہے کہ اتھاں ول اساں جݙاں دے آئے، اساݙا مقصد خاندان تاں اتھاں ہی آ ڳئے۔ خویش قبیلہ۔ خویش قبیلہ اتھاں بھوہڑ، اتھاں پوری وستی ہے سئیں۔ وستی ہے۔ اور ساݙی یونین کونسل ہے علیحدہ بھوہڑ۔ اچھا۔ اور اتھاں سارے تقریباً سنجرانی رہندن۔ اور ماشاءاللہ اتھاں ہݨ نہر آ ڳئی ہے، آبادی وی تھی ڳئی ہے، سارا کجھ ہے۔ اچھا۔ ایویں نال نال ڳالھ مہاڑ ساݙی چلدی رہسی۔ صحیح۔ سامعین تے ناظرین کوں ہمیشہ ایہو ہوندی ہے کہ ڳالھ مہاڑ توں بعد اساں سائیں دی شاعری دا ذائقہ سݨاں۔ کوئی کلام وی ساکوں عطا کرو۔ ہاں، بالکل سئیں، میں ایویں ہک ادھا قطعہ تہاکوں نمونے دے طور تے۔ پہلا پہلا کلام کوئی یاد ہے اتھوں، کݙاں لکھیا تے کیویں لکھیا تے کوئی اندازہ؟ سر، اے تاں ہݨ ڳالھیں بڑیاں پراݨیاں ہن سئیں۔ تے ہݨ اساں جیڑھی ایں تے ڳئے اپݨے، میں تاں ہݨ اونویں ویسے اکثر میں بھل وینداں، جیڑھی شعر و شاعری سݨیندے ہیں نا۔ تے اے ݙسو کہ جیویں ہوندے نا، نواں لکھاری جیڑھا ہوندے، تازہ کار، او لکھیندے ساری کار۔ او پچھے کہیں وݙے مشاعرے ونڄݨ کنوں پہلے کہیں کوں استاد کوں ݙکھیندے، لوک فلک یہ وہ۔ تاں او اوں ویلے تساں اقبال سوکڑی کنوں پہلے؟ میں سر پہلے پہلے غلام فرید خان ملغانی صاحب ہن سئیں۔ سوکڑی صاحب وی ساکوں ݙسیندا ہا، یار ایں لفظ کوں اے ہٹا۔ اچھا۔ اے وی لفظ سخت ہے، اے شاعری اچ نہیں ہوندا، اتھاں محبت دا لفظ استعمال کرو۔ او اے ڳالھ ہی ݙسیندے ہن، لیکن انہاں نے تصحیح نہیں کیتی۔ تے مشورہ ݙیندے ہن۔ ہاں، مشورہ ݙیندے ہن۔ ہاں۔ بہرحال جیڑھا نا سئیں، سارے دوستیں نال ساݙا ایویں ہوندا، محبت دا رشتہ رہ ڳیا۔ تے میکوں تقریباً پراݨا ہک پہلا ݙوہڑا ایویں اوائل دے ݙوہڑے یاد آندے کہ عطا کرو۔ وت ول ونڄ قاصد ہک واری، لا غرض متاں سمجھیج پووے۔ واہ۔ ڳل کپڑا پا کے بھل بخشائیں، متاں سک دا سیک ٻجھیج پووے۔ واہ واہ۔ اونکوں آکھیں طعنے جڳ ݙیندے، بند کر منہ، بھل ڳیاں۔ تے ہمراز نیاز دے ہتھ جوڑیں، متاں آوس ترس منیج پووے۔ منیج پووے۔ اے شروع والے ہن پئے۔ تے قطعہ ہک اے سی کہ پچھ نہ میں توں سوال اوکھے ہن۔ واہ۔ میݙیاں سوچاں خیال اوکھے ہن۔ بہت اچھے۔ کہیں دے یادیں تے یار جیندے پیوں، ساݙے جیوݨ دے حال اوکھے ہن۔ اوکھے ہن۔ واہ واہ۔ اے جیوݨ کیا بھلا جیوݨ ہے، ودے آپ کوں مار کے جیندے جیندے ہیں۔ تیݙی مونجھ دی موت اچ مر مر کے، ہر رات گزار کے جیندے ہیں۔ بہت اچھے۔ ہن چار ݙیہاڑے خوشیاں دے، او وی کہیں توں وار کے جیندے ہیں۔ واہ۔ ہمراز ہݨ موت وی نہیں آندی، اوندا پیار وسار کے جیندے ہیں۔ واہ واہ واہ، زبردست۔ غزل دے ݙو شعر ہن سئیں کہ جی جی۔ تھی سڳے تاں بھل اونکوں نہ ڳال ساری زندگی۔ واہ۔ رہ ویندا ہے کون کہیں دے نال ساری زندگی۔ کیا بات۔ چھاں سروں ڳئی ہے تاں دھپ دے نال خوش تھی کے نبھا۔ واہ۔ کئیں ہنڈھائی اے اڄ توݨی اے شال ساری زندگی۔ زندگی۔ واہ۔ ٹھوکراں کھا کے سنبھلدے نئیں جیڑھے ایں بھوئیں اتیں۔ اچھا۔ ٹھوکراں کھا کے سنبھلدے نئیں جیڑھے ایں بھوئیں اتیں۔ رہ ویندے ہن ٻال اینجھے ٻال ساری زندگی۔ بہت اچھا۔ بھل وینداں ہمراز اپݨا غم جینکوں خوش ݙیکھ کے۔ اچھا۔ بھل وینداں ہمراز اپݨا غم جینکوں خوش ݙیکھ کے۔ اوں کیتن خوشیاں میݙیاں پامال ساری زندگی۔ بہت اچھے۔ تھی سڳے تاں بھل اونکوں نہ ڳال ساری زندگی۔ رہ ویندا ہے کون کہیں دے نال ساری زندگی۔ واہ واہ۔ تقریباً سارے ہیندے وچ میں صنفیں وچ شاعری کیتی ہے۔ جی، ماشاءاللہ۔ اپݨا غزل، نظم، ݙوہڑا۔ تہاݙا شاعری دے وچ محبوب صنف کیڑھی ہے تہاݙی؟ ساکوں سئیں اچھی تاں جیڑھی ہے نا غزل صاف ظاہر ہے اچھی لڳدی ہے۔ اچھا۔ اساں اوں دور دے ہیں اور غزل لکھدے ہیں اور میݙی غزل بڑی اچھی غزل ہوندی ہے۔ میݙی کتابیں وچ وی تقریباً اے ݙو کتابیں، جی سر، اے وی میݙی کتاب ہے سئیں، اے وی میݙی کتاب ہے سئیں۔ جی ہاں۔ سامعین تے ناظرین، اے رفیق ہمراز دی جیڑھی ہے نا کتاب ہے، رفیق ہمراز، اے کیڑھے ناں توں ہے سئیں؟ خواب کنوارے۔ خواب کنوارے۔ اے خواب کنوارے، اوندے بعد اے سئیں سوچ سولی، سوچ سولی۔ تے اے ݙو کتاباں منظر عام تے ہن اور ٻئی کتاب وی انشاءاللہ جلد آویسی۔ تے ساݙے پروگرام کوں سئیں پسند کریندے پئن، تہاݙے عیدگاہ دے ہن، بڑی مشہور و معروف سیاسی سماجی شخصیت سئیں مہر محمد اسحاق لوہانچ صاحب، اور اوندے نال ہی انہاں دے سنگت ساتھ ٻیٹھی ہے سئیں۔ اساں انہاں دے دل و بجانوں تھورائت ہیں سئیں۔ اور ایویں حسینی چوک توں میاں امداد حسین لیکھی، میاں حماد حسین، میاں غلام اکبر فراز اور فواد حسین، اے سارے ساݙا پروگرام ݙیہدے ٻیٹھن، اساں انہاں دے وی تھورائت ہیں۔ جی سئیں۔ غزل ہے سئیں کہ اڄ وسیب اپݨے توں جو تھی کے جدا رووݨ لڳے۔ واہ۔ کوڑ نئیں جو ہر کوئی اوندے سوا رووݨ لڳے۔ بہت اچھے۔ اتھ وی پتھر ان ملین خیرات زخمی شخص کوں۔ واہ۔ اپݨے در تیں آ کے جو بݨ کے گدا رووݨ لڳے۔ کیا بات۔ شعر لکھیا ہے سئیں کہ بھانویں رسمیں دیاں دیواراں ٹپدیں ٹپدیں تھک ڳئے۔ اچھا۔ بھانویں رسمیں دیاں دیواراں ٹپدیں ٹپدیں تھک ڳئے۔ اڄ جیڑھا سینے میݙے وچ منہ لکا رووݨ لڳے۔ رووݨ لڳے۔ عید دے ݙینہہ پا پوشاکاں خوش ریہا یاریں دے نال۔ واہ۔ کلہا تھئے تاں سر دے وچ پا کے سوا رووݨ لڳے۔ رووݨ لڳے۔ سب کوں تھئی محسوس ٹھڈھی وا دے وچ بھا دی تپش۔ واہ۔ کھلدے ہوئے پھل ݙیکھ کے پاڳل جو ہا رووݨ رووݨ لڳے۔ بہت اچھے، بہت اچھے۔ اکھ دے تسے تھل دے وچ چمکن میݙی ہنج دے سراب۔ اچھا۔ دل میݙا دریا ݙٹھس تاں بے وفا رووݨ لڳے۔ بہت اچھے۔ اڄ وسیب اپݨے توں جو تھی کے جدا رووݨ لڳے۔ کیا بات ہے۔ مسدس دے ایویں جی، جی، چند شعر بالکل، سارے ذائقے سݨویسوں۔ جی ہاں۔ مسدس ہیں کہ ٻدھ کے وعدیں دی پڑ چھوڑ ٹر پئے کوئی، پیر آ ڳئے ولا ول نویں سال تیں۔ واہ۔ تند مزاجی دے ہن توڑے ساہ چھیکڑی، کن اونویں ہن زمانے دی ہر ڳالھ تیں۔ بہت اچھا۔ سوجھلا سیت دے سجھ دا اے توݨی ہا، نم ٹریا اکھ اندھارے دے وچ بھال تیں۔ بہت اچھا۔ کوئی ݙراکل جھیاں خواب آوے متاں، ہنج پہرا ݙتے اکھ دی درسال تے۔ درسال تے، کیا بات۔ سوچ سوجھل تھیوے سر دے صحرا دے وچ۔ اچھا۔ وہم وزنی جھائیں کوں کیویں ٹال تیں۔ آس جیوݨ دی ݙر کے ایویں بھڄ پئی، جیویں ݙیݨ آ پووے کھیݙدے ٻال تیں۔ بہت اچھا۔ ذہن دل تیں اڄاں اونویں تنگ طور ہے، جیویں تنگ ہووے کوئی اپݨے بھائیوال تیں۔ واہ۔ دوستو ݙیکھو دھندلی ہوئی تصویر ہاں، ڳالھ کہیں کوں متاں کوئی یاد آ ونڄے۔ پہلے مجرم ہاں ہک جرم ٻیا سہی، میݙا کیا بھانویں تھی کوئی رسوا ونڄے۔ رسوا ونڄے، کیا بات۔ پیار پھلیں توں نازک، توجہ طلب اے۔ جی جی، عطا کرو۔ سرائیکی دے لفظ ݙکھائے۔ جی جی۔ پیار پھلیں توں نازک ہے یارو، مگر ایندے بدلے میکوں اتھ انگارے ملین۔ انگارے ملے۔ ڳالھ جیندے پچھوں میں جوانی ݙتی، اوں کنوں وی میکوں ساہ ادھارے ادھارے ملے۔ حق تاں اے ہا ݙیون ہا مکاݨا میکوں، مار کے یار اونویں ٹھکارے ملین۔ واہ۔ سیت دیاں ڳالھیں ہن جو طوفانیں دے وچ، سیت والیں کوں سݨداں کنارے ملین۔ بہت اچھا۔ ذہن مفلوج تھئے دل کپیندا ریہا، اکھ کوں اونویں مسلسل جڳارے ملین۔ بہت اچھا۔ ول ولݨ دا کݙاہ راہ نہ سجھدا کوئی، جتھ پئے پیر اتھ گھپ اندھارے ملین۔ واہ۔ کہیں دا شکوہ کرݨ دی گنجائش وی نئیں، جو ملے سو ملے میݙا مقسوم ہے۔ واہ۔ میں پسائیویں خوشاں جڳ کوں ملدیاں ریہاں، پر میݙا دم خوشیں کولوں محروم ہے۔ واہ۔ میݙا ہمدرد کوئی جے میکوں ملے، او وی میں وانگ بے وس تے اݨ پھر ملے۔ اچھا۔ میݙا ہمراز کوئی جے میکوں ملے، او وی میں وانگ بے وس تے اݨ پھر ملے۔ دوستیں دے وی سینے ٹٹولیم ٻہوں، دل دی جاہ تے میکوں اتھ وی پتھر ملے۔ واہ واہ، واہ۔ ہن رواجیں دیاں کندھاں چدھارو میݙے، ٹھاکدا رہ ڳیاں نہ کوئی در ملے۔ ٹھاکدا رہ ڳیا، کیا بات ہے۔ وسعتاں آسمانیں دیاں سنگڑیج ڳئن، میکوں اݙݨ دے کیتے جیکر پر ملے۔ واہ۔ آلھݨے وچوں ڈٹھے ہوئے ٻچے وانگوں، ساتھ اپݨے دا چھٹ ڳئے تے نہ گھر ملے۔ واہ واہ۔ لوک آہدن توڑے میں منیندا نمھی، جو ملے تیکوں تیݙا مقدر مقدر ملے۔ اے مسبب الاسباب کوئی جوڑ کڈھ، قیدی روح دو رہائی دا چٹ آ ونڄے۔ کیا بات ہے۔ روح پیاسی اداسی ہے ٻہوں سال توں، پھندا پھاسی دا ڳل ایندے فٹ آ ونڄے۔ واہ واہ، واہ واہ۔ سامعین تے ناظرین، تساں جیویں رفیق ہمراز دی شاعری سݨدے پئے ہو، ماشاءاللہ ایندے چ مٹھاج وی ہے، ایندے چ روانی وی ہے، ایندے سلاست وی ہے۔ اور ݙیکھو کتنا سوہݨا ورتاوا ہے انہاں دا لفظاں دا۔ اللہ تعالیٰ انہاں کوں سلامت رکھے۔ تے جیویں اساں ݙیہدے ہیں کہ ساݙا جیڑھا سرائیکی وسیب ہے، جی ہاں۔ خاص طور تے ایندی ریت روایت ہے یا ایندا جیڑھا رنگ ہے ایندے، یعنی کہ روہی دا رنگ ہے، تھل دا رنگ ہے، دامان دا رنگ ہے۔ جی ہاں۔ خاص طور تے دامان تے تھل دا ہݨ تاں ڳانڈھا پھل دے ذریعے تھیوݨ والا ہی ہے۔ جی ہاں، بالکل۔ پہلے وی ہے، ساݙے روحانی رشتے وی ہن، ہک ݙوجھے نال خونی رشتے وی ہن۔ بالکل۔ آوݨ ونڄݨ ہی ہے۔ ادھا میرے خیال وچ دامان سارا لیے چ موجود، عیدگاہ تھی ڳیا سارا۔ بالکل ایویں۔ ایندے چ سائیں وݙا ناں شفقت بزدار سائیں۔ بالکل سر، بالکل شفقت بزدار۔ اور ایویں باقی دوست ساݙے ٻیٹھن تے اپݨا امین سہیل ملغانی صاحب۔ اچھا، اچھا، انہاں دی ہک تنظیم ہئی، تھل دامان سرائیکی سنگت۔ جی، بالکل ہے جی۔ اوندا وی حصہ رہے ہو؟ جی، میں تھل دامان سرائیکی سنگت دا وی حصہ رہ ڳیا انہاں دے کٹھے۔ اچھا، اچھا۔ ول سرت انہاں دا رسالہ نکلدا ہئی۔ جی، جی۔ او وی اساں مقصد ہے کہ انہاں دا مہینے وار کدی آہری بݨے رہ ڳئے۔ جی ہاں، او اساں او ہک کڈھدے رہ ڳئے سے۔ ایں کنوں پہلے وی میں تقریباً کوئی 1983، 84 دے وچ میں تونسے کولوں وی پرکھرا پبلیکیشن دے نال نال ہک رسالہ، ہک او ادب، ایویں سمجھو ادب لڑی دے حوالے نال۔ اچھا۔ او اساں کڈھدے رہ ڳئے ہیں۔ اور اتھوں رسالہ نکلدا رہ ڳیا تونسے توں۔ سارے دوست مصطفیٰ خادم صاحب ہونی، بشیر غمخوار صاحب، انہاں دا کلام اساں باقاعدہ، اوں ویلے ٻیا تاں کوئی ذرائع ابلاغ کوئی نہ ہوندا۔ اوں ویلے نہ اے موبائل ہن تے نہ کجھ۔ جی، جی۔ ہن۔ او ول اساں او جیڑھا ہک کتاب لڑی دی شکل وچ کتاب لڑی ہا، ایہو او رسالہ اساں لوگاں تے پچویندے ہاسے۔ ادب۔ ادب دا او ہک حوالہ ہا اور دوستیں دے اوندے تعارف وی ہن، اوندے سب شے۔ ول اتھاں وی ایویں آ کے تھل دمان دا ایہو جیڑھا نا سی ساری سنگت ہئی۔ ریاض قیصر صاحب ساݙے اوندے صدر ہن۔ صدر ہن۔ پچھلے ݙینہہ ساݙے مہمان وی ہن حضرت۔ جی، جی، بالکل سئیں۔ اور وہ ماشاءاللہ، الحمدللہ، اللہ تعالیٰ انہاں کوں دیرگاہ سلامت رکھے۔ انہاں نے بڑی ادب دی خدمت کیتی ہے سئیں۔ بہت۔ اصل ڳالھ ہے کہ اوں ویلے بندے کوں جیبوں خرچہ کرݨا پوندا ہا۔ جیبوں، اور سنگت چلاوݨ واسطے، مشاعرے کرݨ واسطے، یا ایہ کتاب چھاپݨ واسطے، رسالہ نکالݨ واسطے، کیونکہ پریس والے تاں مفت نہیں بݨا ݙیندے۔ اور انہاں نے اپݨا سارا ایہو کیتا۔ اور انہاں دی کتاب ٻاکروال ماشاءاللہ بڑی اچھی اوندے شاعری ہے، اور انہاں نے اچھی تخلیق کیتی ہے۔ تے اللہ تعالیٰ انہاں کوں زندگی رکھے۔ اور امین سہیل صاحب جیڑھا ساݙا لیہ دا ہک ماݨ ہے اور سارے تھل دمان دا ماݨ ہے اور بڑا اچھا۔ خاص طور تے انہاں دی کمپیئرنگ لاجواب۔ سر، کمپیئرنگ توں علاوہ جیڑھا نا سئیں، انہیں بڑی ادب دی خدمت کیتی، بہت ادب دی۔ اور اونکوں ایویں سمجھ گھنو کہ جنون دی حد تک جیڑھا نا سئیں، جیویں مشاعرہ جو ہووے نا، او اگر نہیں سئیں، ڄلدے پئے بس۔ ہاں، ڄلدے پئے۔ اساں جناب اتھاؤں گݙیاں اچ، کاراں اچ تیل پوا کے تے جناب اپݨا ویندے پئے ہیں۔ واہ۔ اتھاں میرے والے دے اتے ہیں، راجن پور ویندے پئے ہیں، جی ہاں۔ ہݨ آندا پئے انہاں دا میلہ۔ بالکل، میں سے عاشق بزدار، جی، عاشق بزدار سے بھی تھئی آندے ہن۔ انہاں اتھاں ویندے ہاسے اور مظفر گڑھ او مثالی ہک پبلک سکول ہئی سئیں۔ جی ہاں۔ اتھائیں آئے سئیں جمیل صاحب، انہاں دے میدان او کوئی ہن۔ او انہاں نے آکھیا، نہیں سئیں، سرائیکی مشاعرے کرݨ ضرور آؤ۔ ول اساں اتھوں پورا جیڑھے نا گݙی بھر کے ڳئے سے، اتھاں دوست سارے، ریاض خان اور امین خان، سارے اساں دوست اتھاں ونڄ کے مشاعرہ پڑھیے سے۔ ایویں مسلم اکیڈمی والے اپݨا قاضی سلیم صاحب، اتھاں ملتان مشاعرہ کرویندن، او انہاں نے کرایا، انہاں نے او ساکوں سپیشلی جیڑھا نا سئیں مدعو کریندے ہن، او بڑی ادب دی خدمت کریندے پئن قاضی سلیم صاحب اکیڈمی۔ جی، جی۔ جیڑھی ہے نا انہاں دی۔ نہیں، اعتراف، اساں دا مقصد ایہو ہے کہ اعتراف کرݨا، خدمات دا اعتراف۔ دیکھو سر، جیڑھا بندہ سرائیکی ادب واسطے ایہو کریندے، ٹائم ݙیندے، ایہو کریندے، انہاں دی خدمات تاں ہن۔ اڄ کہیں بندے کولوں اتنا ٹائم کائنی کہ کوئی بندہ کہیں دے کولوں 2 منٹ ونڄ کے ٻہہ تھی۔ ایویں صحیح، ایویں۔ کیونکہ ایہ جیڑھا موبائل دا دور آ ڳئے، ایں نے لوگاں کوں اتنا مصروف کر ݙتے، بہت زیادہ۔ اور کہیں بندے کولوں اتنا ٹائم کائنی کہ جیڑھا نا سئیں او اپݨی کماں کاراں توں ٹائم کڈھ کے تے ونڄے جناب، مشاعرے 4 گھنٹے، 5 گھنٹے ٻہہ ونڄے تے ونڄ کے ایہو کرے۔ اڳے تاں ساری ساری رات مشاعرہ چلدا، ہݨ میرے والا مشاعرہ ہے، 2، 3 ݙینہہ اتھاں ہوندن پروگرام، اور پوری رات مشاعرہ چلدا ہے۔ اچھا، ماشاءاللہ۔ اتھاں ساݙے کولوں جیڑھا اتھاں کلاسرہ برادران، اپݨا جکھڑ برادران کریندن مشاعرہ، اے وی پوری رات 10 وڄے کولوں، 9 وڄے کولوں جو شروع تھیندا، سویر تھی ویندی، مشاعرہ چلدا رہ ویندا۔ ایویں تہاݙا ہیرو دا وی ہک جی ہاں، سانول سوب سر، او سانول سوب، جی بالکل، اوندے شروع شروع دے وچ سئیں اساں سٹارٹ کیتا، عطا بلوچ صاحب ہوݨی جیڑھا نا سئیں، اوں ویلے انہاں دا بیٹا ہے سانول، بالکل چھوٹا ہئی۔ اچھا، اچھا۔ تے اوندے ناں دے اتے پروگرام شروع کیتے نے اور میں اوندا سٹیج سیکرٹری ہوندا ہمی اور اونکوں چلائے سے اور بڑا او پروگرام مشہور تھیا۔ کوئی سال پسالی میرے خیال تھی۔ ہر سال جیا، ہݨ پچھلے سال نہیں تھیا۔ اچھا۔ تے او وی بڑا مقصد ہے کہ بڑا مقبول تھیا، بڑی مخلوق بڑے پرے توں لوگ آندے، بڑے دور دور توں لوگ آندے۔ اور او ایہو کریندن۔ ہݨ اتھاں وستی جکھڑ، ملک افتخار صاحب ہوݨی مشاعرہ کرویندے ہن۔ اچھا۔ حسن وقار صاحب ہوندن، جیندے ہوندن، اللہ تعالیٰ انہاں کوں جنت جاہ ݙیوے۔ اوندے بعد وی مشاعرے کریندے رہ ڳئے، لیکن ہݨ ول جکھڑ برادران نے کوئی مشاعرہ نہیں کیتا۔ نہیں کیتا۔ دیکھو نا سئیں، ساݙے اتھوں دے سرپرستی فرمیندے ہن۔ ہاں، بالکل۔ کیونکہ انہاں دا ہک ایہو وی ہے اور انہاں دی خدمات ہی ہن اور بڑے باذوق لوگ ہن۔ باذوق لوگ ہن۔ اور او ادب دی خدمت وی کریندے رہ ڳئے ہن اور چلیندے رہ ڳئے ہن۔ تے ہݨ ول سارا سکوت آئی، وت ہک کرونا وچوں آ ڳئے، اوندی وجہ کولوں بالکل ہر شے ختم تھی ڳئی ہے۔ لپیٹ ڳئی، لپیٹ۔ جی، جی ہاں۔ انہاں نے ایہو کر ݙتے۔ تے ہݨ وت وچوں کوئی تھوڑے تھئن مشاعرے، کوئی جو گوہر والے دے تھیندے، بکھر ہی تھئے مشاعرہ۔ بہرحال جیڑھا نا اچھا، پورے وسیب یعنی کہ آندے ویندے ہو تساں؟ جی، جی ہاں، بالکل صحیح۔ اچھا، تے ہݨ اے ݙسو کہ جیڑھا ساݙا خاص طور تے احمد طارق، احمد خان طارق صاحب۔ احمد خان طارق دا، جی، جیڑھا او ݙوہڑے دا ساݙا امام ہے۔ بالکل ایویں سئیں۔ تاں ݙوہڑا وی جیڑھا کھلے مشاعرے وچ بڑا پسند کیتا ویندے۔ بالکل ایویں سئیں۔ تساں کوئی ݙوہڑے وی لکھے؟ جی ہاں، ݙوہڑے لکھن سے سئیں۔ اچھا، کوئی عطا کرو۔ پراݨے ݙوہڑے وی ہن، نویں وی ہن سئیں۔ جی، جی۔ تہاکوں او سئیں کہ تیکوں یاد ہوسی، تیں آکھیا ہا، میں آساں ول، تیݙا وعدہ ہا۔ واہ۔ جݙاں چیتر بہار اچ ٻیریں دے پک پوسن پھل، تیݙا وعدہ ہا۔ واہ واہ۔ اے ݙکھ سکھ سارے سانجھے ہن، میݙا سئیں ول ول، تیݙا وعدہ ہا۔ واہ۔ ہمراز دی جند تے جان ہیویں، آ خان کنل، تیݙا وعدہ ہا۔ تیݙا وعدہ ہا۔ ٻئے ݙوہڑے سئیں کہ تیکوں یاد ہوسی، تیں آکھیا ہا، ٻیا سئیں کہ تیݙی مونجھ وی مہلت نئیں ݙیندی، تیݙے ملݨ دے ݙیہدا خواب وداں۔ واہ۔ تیݙا وقت جو ہے تہوں بے وقتے، میں سہندا اوکھ عذاب وداں۔ واہ۔ افسوس جناب دے ہوندیں ہوئیں، بے چین وداں، بے تاب وداں۔ ہمراز دی ذات سوال جو ہے، بݨیا اپݨا آپ جواب وداں۔ بہت اچھے، بہت اچھے، کیا بات۔ ݙوہڑے سئیں بڑے ہن، مقصد ہے کہ ایہو کریندے ہاسے۔ تے بس اصل ڳالھ ہے کوئی تھوڑے جیہے ہݨ حافظہ وی او ایہو تھی ڳئے۔ بس جیندی وجہ کولوں تھوڑی جیہی بھل تھی ویندے۔ تے او ݙوہڑے سوکھ سݨیندے سئیں کہ تہوں جیوݨ اوکھے، نہیں آندے کوئی وݨج وپار غریبیں کوں۔ واہ۔ تیکوں پک ہے ساݙی ہستی دا، ݙے سہندی مار غریبیں کوں۔ بہت اچھا۔ لتڑیج کے موئے یا جیندا ہے، نیویں ݙیہدا یار غریبیں کوں۔ ہمراز تہوں نئیں راس آیا، تیݙا شہر بزار غریبیں کوں۔ ویسے کہ ہے کون میݙا جیکوں حال ݙیواں، سݨے حال تے ول افسوس کرے۔ واہ۔ جتھ کھل الواوݨ مل دا ہے، اتھ کون ہک پل افسوس کرے۔ ہن زخم معراج محبت دی، نہ کوئی ہتھ مل افسوس کرے۔ میݙی حالت ݙیکھ ہمراز سڄݨ، کیوں ول ول کوئی افسوس کرے۔ واہ۔ اے ایسی کہ کوئی ڳالھ نہیں ہوندی بے پرواہ، ایویں کھلدیں کھلدیں رس ویندے۔ میݙی اکھ تے چولا پاڳل ہن، او روندی ہے، او پس ویندے۔ بہت اچھے۔ کوئی شام فجر کوں ہک کر کے اوندے کوچے دے وچ ہس ویندے۔ واہ۔ ہمراز دی زندگی کھیݙ جو ہے، ہر اکھ دے وار تے کس ویندے۔ بہت اچھے۔ ول ݙوہڑے کافی سارے لکھین سئیں۔ جی، جی۔ اچھا، ایویں ہے کہ سائیں خواجہ غلام فرید ساݙے سرائیکی دا مقصد سرمایہ، ساݙے سرائیکی دا میں سمجھداں کہ بھئی بابا سرائیکی۔ جی، بالکل جی۔ تاں انہاں دے بارے چ سوشل میڈیا تے وچوں ایہو تھیا کہ بھئی اے سرائیکی جیڑھے نا نہیں تے پنجابی۔ جی ہاں۔ بہت سارا ایہو تھیا۔ حالانکہ سرائیکی زبان وادی سندھ دی قدیم زبان ہے۔ جی ہاں، بالکل ہی۔ بزرگ ترین زبان ہے۔ جی ہاں۔ اور جیکوں ݙیکھو، او زباناں اوں ویلے ہوندین جیکوں دنیا تسلیم کرے۔ جی ہاں۔ اڄ ساݙے سرائیکی کوں اے نہیں کہ ساݙی مادری زبان ہے۔ جی ہاں۔ اوکوں جیلے you N او نے تسلیم کر گھدے۔ جی، بالکل۔ یونائیٹڈ نیشن، اقوام متحدہ تسلیم کر گھدے ہک مکمل زبان دے طور تے۔ جی، بالکل۔ اس توں بعد تہاݙے جیڑھے ادارے ہن، خاص طور تے دارالخلافہ اسلام آباد، جی ہاں۔ اکادمی ادبیات تھی ڳیا، یا جیڑھا نا اوپن یونیورسٹی دے وچ ایم فل وی اوندے وچ تھیوݨ پئے ڳئی ہے، سرائیکی وچ۔ ایم اے سرائیکی the class لڳدیاں پن، تقریباً سرائیکی دی کلاساں لڳدے پئن، پی ایچ ڈی تھیندی پئی ہے۔ جی ہاں۔ اور کالج دے سطح تک لیکچرار آ ڳئے۔ جی ہاں، بالکل۔ آپشنل دے طور تے پڑھیندے پئن۔ اور ہݨ تاں ڈیرہ اسماعیل خان وچ ایکوں پرائمری سطح تے وی قاعدے آ ڳئے۔ جی ہاں، بالکل۔ ٹھیک ہے نا؟ اور اساں اپݨی پروگرام دے وساطت نال ہمیشہ اساں حکومت پنجاب کوں وی گزارش کریندے ہوندے ہیں کہ ݙیکھو کیں تک تساں او کریسو۔ تے اساں اے نہیں چاہندے، ساݙے واسطے جتنیاں وی پاکستانی زباناں ہیں، جی۔ قابل احترام ہیں۔ بالکل۔ اساں وی آہدے ہیں کہ ساݙی زبان دا اعتراف کیتا ونڄے۔ بالکل۔ ساݙے زبان دا احترام کیتا ونڄے۔ جی ہاں، خواجہ صاحب صرف انہاں نے ایہو کیتے کہ جیڑھا نا سئیں کہ خواجہ صاحب ساݙے ہن وی سرائیکی علاقے دے، سرائیکی بیلٹ دے ہن، اور اوندے بعد جیڑھا نا سئیں، او کم از کم جیڑھا نا سئیں، کوئی وی انہاں دا ہک مصرع، او پنجابی بھرا ساݙے، سب بھرا ہن ساݙے۔ ہاں، بھرا ہن۔ اور او ݙکھا ݙیون یا ݙسا ݙیون کہ بھئی جیڑھا نا، خواجہ غلام فرید صاحب نے اپݨی شاعری کیتی ہے، ہک مصرع ݙکھا ݙیون۔ ہاں۔ حالانکہ ساری تقریباً جتنی وی انہاں دی شاعری ہے یا جیڑھا انہاں دی شاعری اچ مٹھاس ہے سرائیکی دا، ہر مصرعے اچ مٹھاس ہے اور او ساری انہاں نے سرائیکی اچ۔ میکوں یاد ہے سئیں، ڈاکٹر حمید حسن ملغانی ساݙے ماݨ ہن، ساݙے دھیا دا وی اور تھل دا، دامان دا۔ جی ہاں۔ تے انہاں دا ہک ݙوہڑا ہے تے اوندے وچ او پنج لفظ انہاں نے استعمال کیتن۔ جی ہاں۔ سرائیکی دے۔ بھئی اے پنج لفظ ساݙے جئے کوئی توں ٻول ݙکھا، جی ہاں۔ اساں آکھسوں تیݙا لہجہ ہے۔ ہاں۔ ٹھیک ہے نا جی؟ بالکل۔ ٻے ہے، ڳاف ہے، ہاں جی؟ ڄے ہے۔ ڄے ہے۔ جی، بالکل۔ تے ایویں جیڑھا نا، ݙو لفظ ٻئے وی ہن۔ جی ہاں۔ تے او بالکل اوندا ساݙا الفابیٹ وی مختلف انہاں کول، جی ہاں۔ اچھا، سندھی جیڑھی ہے، او اپݨے علاقے چ او سندھی شروع پڑھائی ویندی ہے۔ ایویں پختونخوا اچ او اپݨا پشتو پڑھیندن، جی۔ بلوچستان اچ۔ اساں اے آہدے ہیں کہ جیڑھے ویلے تقسیم زباناں دی بنیاد تے موجود ہے، جی۔ تے تہاکوں کیا تھیندے کہ بھئی جیڑھا اکثریتی علاقہ ہے ساݙا، اوندا تو صوبہ بݨا ݙیو، اوندے اتے چلو تعلیم تہاکوں ٻال کوں مادری زبان ہی ݙیو۔ اصل ڳالھ ہے کہ جیڑھے ساݙے لیڈران ہن یا ساݙے جیڑھے سرائیکی علاقے دے سیاستدان ہن یا جیڑھے ہن، اے ہر الیکشن تے ہر ہی دے وچ ایویں اساں لوگاں کوں استعمال کریندے۔ استعمال کر کے ساکوں سرائیکی صوبے دا نعرہ لا کے یا ساکوں ووٹ گھندن۔ او گھندے، ووٹ گھندے اور اوندے بعد جناب ڳئے، او بس اپݨا انہاں نے ٹائم پیریڈ گزاریا، بس ڳالھ ختم۔ جی۔ حالانکہ ہݨ ساݙے علاقے دا وزیر اعلیٰ بݨے عثمان بزدار صاحب، ہاں۔ اور اوندے بعد ساݙے تقریباً ایں علاقے وچوں سارے جیڑھے نا سئیں اچھی سیٹاں تے ڳئے نا۔ اچھے سیٹاں تے ڳئے ہن۔ اور اوندے بعد جناب ملتان وچ تاں بڑی تحریک چلی کہ بھئی جیڑھا نا سرائیکی صوبہ بس بݨدا پئے، بس سارا کجھ تھی ڳئے، حالانکہ کجھ وی نہیں تھیا۔ اور ضلعے بݨدے پئے ہن، سئیں علیحدہ کریندے پئے ہن، او ضلعے کوٹ ادو کوں بݨائے نے، لیکن کوئی حالی تئیں انہاں دے جو کوئی تونسہ شریف کوں بݨائے نے، او وی کوئی اوندے تے نہ کوئی حالی تئیں دفاتر بݨے، نہ ایہ تھئے، بس نوٹیفکیشن ہے، او ایہو کیتی ودن تے او خوش تھئے۔ جی۔ اصل ڳالھ ایہ ہے کہ حالانکہ وزیر اعلیٰ ایویں سمجھ گھنو اپݨے ہک ایہو کر سڳدا ہا، اوں ویلے اوندے کول اختیارات ہن، بالکل۔ سارا کجھ ہے پیا، لیکن انہاں نے نہیں پاسے، نہیں بارے سوچا، نہیں پاسے انہاں نے توجہ ݙتی اور او ساکوں ساݙے جیڑھے سرائیکی تحریکاں دے اڳواݨ ہن، جی ہاں۔ انہاں کوں وی اساں گزارش کریسوں کہ بھئی کے تئیں تساں اپݨی دکان علیحدہ علیحدہ چمکیسو کھڑے۔ کٹھے تھی ونڄن سارے۔ سمجھے؟ کٹھے تھیو، اے کاز تہاݙا ہک ہے۔ جی ہاں۔ اچھا، علاقے دی اگر تساں زبان دی خدمت کرݨا چاہندے ہو، جی ہاں۔ تاں میں تاں آہداں کہ بھئی کٹھے تھی کے سٹرگل کرو۔ بالکل ہی میں۔ اچھا، ݙیکھو سئیں، ہک اساں تاں چلو انتظامی طور تے ہی بݨا رہے ہیں۔ جی ہاں۔ اساں نہیں آہدے کہ انتظامی طور تے بݨاوݨے کہ تحصیل بݨدی ہے، او کوئی ضلع بݨا ݙتا ویندے، تاں میرے خیال وچ کوئی فرق تاں نہیں پوندا، نہ اسلام کوں، نہ جی، بالکل نہیں، کہیں شک نہیں۔ قرآن کوں، نہ اپݨے ملک کوں۔ اصل ڳالھ ایہ سی کہ او تے وت تحصیلاں چند ضلع بݨ ویندن، ضلع چند ڈویژن بݨ ویندن۔ تے ڈویژن اگر چند ڈویژن مل کے تے انہاں کوں انتظامی طور تے ہک صوبہ دا انج کر ݙتا ونڄے، جی ہاں۔ میرے خیال سہولیات ہی ملسن علاقے کوں۔ بڑے سہولیات ملسن سئیں اور لوگاں دے مسائل حل تھیسن اور اوندے بعد سارا کجھ تھیسی۔ اصل ڳالھ ایہ سی کہ ایہ سارا مسئلہ جیڑھا نا فنڈنگ دا ہوندے۔ اتوں وفاقی حکومت جیڑھی ہے نا او فنڈ نہیں او ایہو کریندی۔ جی۔ اور نہ او چاہندی ہے کہ بھئی جیڑھا نا انہاں کوں ایہو کرے۔ کیونکہ زیادہ تر جیڑھا نا او انہاں لوگاں کولوں ووٹ گھن کے تے او وزیر اعظم تے وزیر اعلیٰ بݨدے۔ ہاں، بالکل۔ اور او آہدن اے ساݙے نال رہ ونڄن، ساݙے محتاج ہوون پئے، اساں اپݨی حکومت بݨائی رکھوں۔ چلو، نال بہرحال آپس اتفاق کرن، ساݙی وی انہاں کولوں ایہا استدعا ہے، بالکل، کہ کم از کم سرائیکی زبان پوری دنیا اچ ٻولی ویندی ہے۔ جی۔ اور بڑے ایندے اچ مٹھاس ہے اور بڑے ایندے اچ جو ہے اور تقریباً اچھے اچھے پوسٹیں دے اتے سرائیکی ٻولݨ والے لوگ ہن پئے۔ ݙیکھو، سوشل میڈیا ہر کوئی ݙیہدا ٻیٹھے۔ میں اسلام آباد دی ہک اینکر کوں سݨدا پیا ہاں۔ جی ہاں۔ او آہدی پئی ہے کہ بھئی جیڑھا نا، گو کہ ہمیں اتنی سمجھ تو نہیں آتی ان کے اچھے گوڑھے لفظوں کی، لیکن زبان بڑی سویٹ ہے۔ ہاں، ماشاءاللہ، بالکل۔ ٹھیک ہے نا؟ کوئی شک نہیں۔ اعتراف تاں ایندا کرن۔ اچھا، ݙیکھو، ساݙے ایندے اچ جیڑھا بندہ وی ملسی، او سائیں توں علاوہ کوئی ڳالھ نہ کریسی، سائیں توں علاوہ کوئی ڳالھ نہ کریسی۔ عزت احترام ہے ایں زبان دے وچ، پاکیزگی ہے۔ بالکل ہی۔ اچھا، وت مقصد ہے کہ بڑا ادب دی زبان ہے اور صوفیاء دی زبان ہے۔ بالکل ہی میں سی۔ ہاں۔ اور اے اڳیں کم از کم جیڑھا نا سرائیکی کتابیں کوں اکیڈمی ادبیات جیڑھا نا سی مقابلے دے وچ رکھدے ہن اور ایہو کریندے ہن اور انہاں کوں ݙیندے ہن۔ ہݨ وی مقصد ایہو کریندے ہن، لیکن تھوڑا حصہ کم از کم انہاں دا ہوݨا چاہیدا۔ ہوݨا چاہیدا ہے۔ اور ول جیڑھے ساݙے بزرگ شاعر ودن، ہݨ وی جیندے ہن، انہاں کوں کم از کم او اعزازیہ۔ اعزازیہ انہاں کوں ݙیون۔ 12,000 روپے ݙیندن سئیں، انہاں کوں کیا ہوندے نال 12,000؟ او وی انہاں کوں ݙیندن جیڑھے بالکل ہی جے ہن۔ اور او اتھاں سولنگی صاحب ٻیٹھے تھیا، او نواز سولنگی صاحب۔ جی ہاں، او سارے ٻیٹھن تھئے، او جناب، او ݙیہدن، ڈیٹا کڈھدن کہ جناب اے تاں ایندے ناں تے تاں اتنا رقبہ ہے، او اے نہیں ݙیہدے بھئی رقبہ جو ہے، ہݨ ریاض قیصر دے ناں تے رقبہ ہے تے چوبارے اچ کیا اونکوں ملدے؟ کیا ملدے، ہاں، بالکل۔ ٹھیک ہے نا سئیں؟ اور او ہݨ معروضی حالات کوں ݙیکھݨا چاہیے۔ جی، جی ہاں، بالکل ہی میں سئیں۔ اور کوئی شے کائنی، کوئی نہیں، شاعریں کوں کوئی، ہݨ طارق صاحب ہن، انہاں کوں وی تھوڑا جیہاں، اقبال سوکڑی صاحب ہن، انہاں کوں 12,000 ݙیندے ہن۔ ہاں۔ تے بہرحال جیڑھا نا، اے گورنمنٹ چاہیدا ہے کم از کم گورنمنٹ نال اے گزارش وی کریسوں اساں کہ اکادمی ادبیات دے لائحہ عمل کوں تھوڑا جیہا تبدیل کرن، کرائٹیریا کوں۔ خاص طور تے جیڑھے نا ساݙے جیڑھے ڈیزرونگ ساݙے لکھاری ہن، جی ہاں، بالکل۔ انہاں دا خاطر خواہ انہاں دا اعزازیہ ݙتا ونڄے تاکہ او باعزت طور تے اپݨا لکھ وی سڳن، خدمت وی کر سڳن ملک و قوم دی۔ بالکل، معذور شاعر ہن، جی ہاں۔ منظر تونسوی صاحب ݙیکھو، نابینا شاعر ہے، بڑا اچھا خوبصورت لکھدے۔ شاکر شجاع آبادی صاحب ہے۔ ایویں ٻئے کافی سارے شاعر ہن جیڑھے مقصد ہے کہ معذور ہن۔ منصور سکھاݨی ساݙا ٻیٹھے تے، جی ہاں۔ ساݙا اچھا لکھݨ والا ہے۔ جی ہاں۔ او وی ہمیشہ ساکوں آہدا رہ ویندے کہ میں اٹھݨ ٻہݨ توں ایہ تھی ڳیا۔ بالکل ایویں سئیں۔ اور انہاں دی امداد کیتی ونڄے، اور ہک تاں اے ہے کہ انہاں دی کم از کم جیڑھے اندر دا انسان ہے، او مطمئن تھی ونڄے، جی، جی۔ کہ بھئی ساݙی وی کوئی امداد ہیلپ کریندی پئی ہے گورنمنٹ، ساݙا کوئی ادارہ ہے جیڑھا، ادارہ ہے جیڑھا ساکوں کوئی معاوضہ ݙیندے، ساکوں روٹی ٹکر عزت دا اساں ٻہہ کے کھا ݙیکھوں۔ جی۔ ہݨ معذور بندہ تاں نہیں کم کر سڳدا سئیں، تے نہ او کݙاں کوئی اپݨی سورس آف انکم ہے انہاں دے کول۔ اچھا، ایویں یار، اساں ݙیہدے ڳالھ توں ڳالھ نکلدی پئی ہے کہ ساݙا سال پسالی تھل میلہ لڳدے۔ جی ہاں۔ ہݨ وی لڳا کھڑے تھل جیپ دے، تھل جیپ ریلی، جی بالکل۔ اوندے اچ مختلف ثقافتی اور ادبی پروگرام ہوندن۔ میں حیران ہاں کہ ہر دفعہ اتھاں ادبی مشاعرہ تھیندے ہک، لیکن اوندیاں واڳاں پتہ نہیں کیندے ہتھ اچ ہوندن۔ او تاں سر جیڑھے ڈی سی او صاحب دے منظور نظر ہن، منظور نظر ہن یا جیڑھے اڳوں انہاں دے او خوشامدی لوگ، میں آکھساں خوشامدی لوگ۔ ہاں۔ انہاں کوں ݙے ݙیندن بھئی تساں بس جیڑھے کوں سݙو، جیں کوں تساں نہ سݙو، انہاں دی مرضی ہے۔ ہاں۔ او کوئی اے نہیں ݙیہدے کہ بھئی کیڑھا شاعر ہے، کیڑھا ادبی خدمات ہن یا کیڑھے شاعر کوں اساں سݙوں۔ ہاں، اساں ایں پروگرام دے وساطت نال ڈی سی او لیہ جیڑھے امیرہ بیدار ہن، کیونکہ او آپ بھی خود ہک علمی ادبی گھرانے توں تعلق رکھیندے ہن۔ صحیح، جی، بالکل۔ انہاں گزارش کریسوں کہ او ایجھے موقعیاں تے لوگاں کوں ہک اچھا ادب سݨواون، اچھا مشاعرہ سݨواون، اور اتھوں دے جیڑھے ڈیزرونگ لوگ ہن، جنہاں دی خدمات ہن علمی ادبی حوالے نال، جنہاں دا ناں ہے، انہاں کوں مشاعرے شامل کیتا۔ جی بالکل، اور ول مشاعرہ جیڑھا نا کم از کم شام دے ٹائم شروع کرواون۔ ہاں۔ اور ایسے ٹائم کوں اوندا ہک دفعہ مشاعرہ کرائے نے، میکوں مدعو کیتا ہنے۔ تے او مقصد ہے کہ او ݙینہہ دے ٹائم کوئی نہیں ہوندے۔ میں وی اوندے وچ موجود ہامی، ساکوں سٹیج تے منہ کر کے پڑھݨا پئے ڳیا۔ بالکل ہی۔ کیونکہ اڳوں سامعین ہن پئے۔ بالکل، کوئی بندہ کوئی نہ ٻیٹھا، کجھ کوئی نہ ہئی۔ ساݙا جیڑھا تھل دا مزاج ہے، او کم کار توں فارغ تھی کے رات دا، جی ہاں، بالکل۔ لوگ او اوں ویلے رکھیا ونڄے، جیڑھے ویلے او موسیقی دا پروگرام رکھن۔ موسیقی دا پروگرام ہووے سئیں، موسیقی دے پروگرام دے وچ وی او مشاعرے دا پروگرام رکھن۔ مقصد ہے کہ اوں ٹائم دے وچ پہلے مشاعرہ کرا گھنن یا اوندے درمیان کرا گھنن، ول کجھ حصہ موسیقی دا آخر تے کرا گھنن۔ فنکاراں کوں ٻلہاون، میری ایہا گزارش ہے کہ انہاں کوں، فنکاراں کوں ٻلہاون، جیڑھے آئے ٻیٹھن، انہاں کوں زیادہ سݨن لوگ آندن، کیونکہ فنکار جیڑھا ہے، لوک فنکار، ساݙے شاعراں دا اگر کلام اساں نہ ݙیوں تاں کجھ نہیں۔ جی، بالکل نہیں۔ تاں او شاعراں کوں پہلے پڑھا کے انہاں کوں ݙکھا ٻلہاون، اوندے بعد او موسیقی کرن۔ بالکل۔ اے طریقہ کرن تاں میرے خیال چ کامیابی آسی۔ اچھا، بالکل اچھا ایہو تھیسی۔ اور ایندے وچ ونڈ وار نہ ہووے کہ بھئی میں کن لسٹ ہک آئی پچھلے مشاعرے دی، ہک دوست ساݙا آئی جئیں نظامت کیتی۔ انہاں کہ سرائیکی صاحب، اے وت رپورٹ تاں ساکوں لکھݨ دا ݙا نہیں آندا۔ تے تساں اے آپ لکھ کے اخباراں وچ بھڄائے۔ او میں ݙٹھا تے اوندے وچ کیٹیگریاں بݨیاں کھڑیاں ہوون سئیں۔ اے کیٹیگری، بی کیٹیگری، یہ وہ۔ یار، اے ایسے لوکاں دے ہتھیں ݙیندے ہو تساں لسٹاں، جیڑھے کہ اپݨے طور تے منہ ملاحظے دی اے کیٹیگریاں کریندن۔ کیا اے 1000 کھن زیادہ اوندا اعزازیہ ہوندے؟ تے اے وی نہیں ہوݨا چاہیدا۔ بالکل ہی ویسے۔ ہاں، ہووے تاں ساریاں واسطے ایکول ہووے۔ جی، بالکل ہی۔ نہ ہووے تاں نہ ہووے۔ بالکل ہی ویسے۔ ٹھیک ہے نا سئیں؟ آخر تے ساکوں کوئی چوݨواں ہک ݙو کلام سݨواؤ۔ تے میرے خیال پروگرام دا ویلا وی توڑ کوں پڄدا پئے۔ یا وفا کر جانیاں یا دلربائی چھوڑ ݙے۔ واہ۔ ونڄ وسا گھر غیر دا تیں منہ الائی چھوڑ ݙے۔ چھوڑ ݙے۔ ول ایہا ݙکھ ݙیوݨی سر تے نہ آ پہنچے بہار۔ واہ۔ ایں توں بہتر ہے کہ پہلے اے خدائی چھوڑ ݙے۔ لوک بھیڑی اکھ رکھیندن، ہر نظر توں بچ کے رہ۔ واہ۔ کئی دفعہ آکھیا ہمی سئیں خود نمائی چھوڑ ݙے۔ بہت اچھا۔ ویسے کہ باغباں مانوس تھی ڳئے گاج دے کڑکار توں۔ واہ۔ باغباں مانوس تھی ڳئے گاج دے کڑکار توں۔ ڳالھا بلبل اڄ کولو نغمہ سرائی چھوڑ ݙے۔ زہر توں کوڑی نکلسی ڳالھ میݙے منہ وچوں۔ واہ۔ لوگ توں ہمراز آہدن اے سچائی چھوڑ ݙے۔ بہت اچھا۔ یا وفا کر جانیاں یا دل۔ پائی چھوڑ ݙے۔ ہک ٻی غزل ایسی کہ پاند سوچیں دا تیݙیں زلفیں دے ول وچ رہ ڳیا۔ واہ۔ وہم جیوݨ دا زبردستی عقل وچ رہ ڳیا۔ بہت اچھے۔ ڳل دے ڳاہݨے کھا ڳئی چوڑھے دی لمبی زندگی۔ واہ۔ پر میݙے ٻانہیں دا اپݨا ہار ڳل وچ رہ ڳیا۔ واہ۔ چھیکڑی دم ہن سمندر دی تیاری کر ٹریا۔ چھیکڑی دم ہن سمندر دی تیاری کر ٹریا۔ واہ۔ او چھلوپا تھک کرائیں تونسے دے تل وچ رہ ڳیا۔ واہ، واہ۔ مال نقلی قیمتاں ݙوڑیاں وٹن بازار وچ۔ اڄ دا یوسف چپ چپاتے کھوہ دی ݙل وچ رہ ڳیا۔ زبردست۔ ٹپ ڳیاں سرحد صبر دی تاں اے میکوں سوچ پئی۔ کاݨ محرومی دا کیوں محنت دے پھل وچ رہ ڳیا۔ رہ ڳیا۔ اکھ ملا کے میں کنوں ہمراز میݙا کھس گھدئی۔ واہ۔ اکھ ملا کے میں کنوں ہمراز میݙا کھس گھدئی۔ کتنے سالیں دا ہا سرمایہ جو پل وچ رہ ڳیا۔ بہت اچھا۔ پاند سوچیں دا تیݙے زلفیں دے ول وچ رہ ڳیا۔ واہ۔ وہم جیوݨ دا زبردستی عقل وچ رہ ڳیا۔ اچھا، ایویں میݙا دل پیا آہدے، اگر مناسب سمجھو تاں، جیڑھا تساں گیت دا حوالہ ݙتے، جی سائیں۔ تے او اگر تہاݙے کن گیت یاد ہے یا ہک ݙو انترا۔ او سر، میکوں گیت، چونکہ گیت ایہو جہے ہوندن جیڑھے اساں اپݨی نہیں تے سٹیج تے تاں پڑھدے نہیں سے تے نہ ہی ہوندن۔ او ہا، اوں ویلے ہک انڈیا دا گانا بڑا مشہور چلدا ودا ہا کہ دل دا فیصلہ ہے، ہک نویں نویں فلم۔ اوندے اتے آئے میکوں آہن بھئی ایں دھن دے اتے سب بݨا ݙے۔ اچھا، دھن دے اتے، ٹھیک۔ او دھن دے اتے کہ او میں انہاں کوں آکھیا، گیت لکھ کے ݙتا کہ اوندا ترنم وی تھوڑا جیہا آسی؟ میں ترنم وچ خیر نہیں اتنا جو کر سڳدا کہ عید دا ݙینہہ ہے، میکوں ملو سڄݨ۔ اڄ ساری دھرتی خوش ہے، ہاں ویندا میݙا ہس ہے، میکوں ملو سڄݨ۔ واہ۔ عید دا ݙینہہ ہے، اڄ ساری دھرتی خوش ہے، ہاں ویندا میݙا ہس ہے، میکوں ملو سڄݨ۔ عید دا ݙینہہ ہے۔ اے ہے سی اوندا۔ سوہݨا خان مرحوم ٻہوں اچھا ایکوں ڳایا اور بڑا ہٹ تھیا۔ ٻہوں زیادہ سی۔ اور اوں کوں میݙے خیال وچ میں تاں چوکاں، بازاراں اور ہوٹلاں تے ایکوں چلدا ݙٹھے۔ جی بالکل سر، ایویں ہے۔ اور ماشاءاللہ ایں گیت دے خالق ہن ساݙے اڄ دے مہمان سئیں تھل رنگ دے، رفیق ہمراز سئیں۔ اساں بالکل انہاں دے وت وی تھورائت ہیں کہ اتنے گناہ گناہ اپݨے وقت کڈھ کے تشریف گھن آئن۔ آخر تے کوئی پیغام ݙیوݨا چاہو، تہاکوں تھل رنگ پروگرام وچ آوݨ کیویں لڳے؟ سر، اور مہربانی نویں لکھاریاں واسطے۔ تساں بڑی یا کریندے پئے ہو، سرائیکی زبان واسطے خدمت کریندے پئے ہو، اور اللہ تعالیٰ تہاکوں ایندا صلہ ݙیسی۔ اور نوجوان جیڑھے لکھاری ہن، انہاں واسطے میری ہکا ایہا ہے کہ او اچھا ادب تخلیق کرن، آوݨ والیاں نسلاں اوں ادب کوں، اوندی رہنمائی گھنن اوندے کولوں، اوں ادب تخلیق کرݨ والے کوں، اور او یادگار بݨا ݙیوے انہاں دا جیڑھا ادب ہے۔ ماشاءاللہ۔ بہت مہربانی سئیں، بہت شکریہ سئیں۔ ایندے نال ہی تھل رنگ پروگرام دا ویلا اپݨے توڑ پڄا۔ اپݨے میزبان، اپݨے بھائی شمشاد سرائیکی کوں ݙیسو موکل۔ اللہ سوہݨے دی امان۔ بہت مہربانی سئیں، السلام علیکم۔